بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 31می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، طیرہ بابتا انت۔ انچو کہ ما گوستگیں موضوع تہا یک حدیثے ونتگا اور آئی تہا کہ ہستیں لفظ طیرہ ذکر بیت، تو ما گو انشاءاللہ آئی بابتا مفصلاً یک موضوع کیت، تو آ موضوع کہ ہستیں ہمش انت۔ اور طیرہ عزیزان محترم کہ ہستیں یک ہنچیں عملے، یک ہنچیں کارے کہ آ شرک تہا کہ ہستیں شمار انت۔ طیرہ کہ ہستیں یک شرکے اللہ گوما، والعیاذ باللہ۔ اشی معنی ہمشیں عزیزان محترم، طیرہ یا کہ تطیر معنی اصلاً ہمشیں کہ تشاؤم، تشاؤم معنی کہ تو بگوشے کہ ای فلان چیز کہ ہستیں منحوسے۔ انگا شتر مثالے دیاں، انگا یک شخصے مثال کے طور پر روگا انت مرچی یک کاری واسطہ یا کہ نا مرچی یک سفری واسطہ درآیگا انت، آئی دیما یک چیزے گوست، ہر وڑے چیزے کنے، پشیے کنے، و خاص کر انگا سیاہیں چیزے بی بی۔ خیر، آنے گوشی مرچیگیں سفر کہ ہستیں منی برابر نہ ایں، یا کہ نا مرچی من اے کار واسطہ در نیایاں، چیا کہ من دیما چی اے چیز مرچی گوستا۔ و گوشاں بلوچی ءَ لہتے گوشاں کہ اے چیز کہ ہستیں منحوسے، اشیا کہ ہستیں عزیزان محترم تطیر و طیرہ کہ ہستیں اشیا گوشگ بی۔ اور چیا و اشی نام کہ ہستیں عزیزان محترم التطیر کہ ہستیں یا کہ نا طیرہ چہ لفظ طیر ءَ چہ زیرگ بی، اور اشی معنی ہم ہمشیں کہ جاہلیت ءَ اشاں چہ چی چیزاں تشاؤم کتا؟ اشاں تشاؤم کتا چہ مرگاں، انچو کہ مئے گوستگیں موضوع تہا ما لہتے بیان کتگ، لہتے حدیثاں تہا کہ جاہلیت ءَ اشاں ہمے مرگ گوشتگاں کہ منحوساں، اشاں انگا اے در اتکگاں یک سفری واسطہ یا کہ نہ یک تجارتی واسطہ، کاری واسطہ، تو اشاں مرگ بال داتا، مرگ انگا راست نیمگا شتا، اے شتگاں وتی کار اش کتا، انگا چپ نیمگا بالی کتا، تو اشاں کہ ہستیں وتی کار نہ کتا، تو گوشتا، اشاں گوشتا کہ اے روچ کہ ہستیں شریں روچے نہ، منحوسیں روچے، والعیاذ باللہ۔ تو اے کہ ہستیں عزیزان محترم یک جاہلی عقیدتے، اور اشی بابتا نی انشاءاللہ دیما حدیثاں تہا ما وانیں کہ اے یک انچیں عملے کہ شرکی عملے۔ باید انت کہ انسان چہ اے وڑیں چیزاں پہریز بکا، اور اشی علاج ہم انشاءاللہ ما بیان کنیں دیما حدیثاں تہا، اشی علاج ہم کیت انشاءاللہ العزیز۔ تو ہمے وڑا عزیزان محترم، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، لا عدوی۔ عدوی معنی چی عزیزان محترم؟ عدوی معنی ہمشیں کہ بیماری چہ یک شخصیا چہ دگہ یک شخصیا برو کہ ہستیں۔ عدوی معنی ہمشیں عزیزان محترم کہ بیماری کہ ہستیں انتقال بہ بی چہ یک شخصیا چہ دگہ یک شخصیا، اشا گوشگ بی العدوی، یا کہ انا چہ یک جانوریا چہ دگہ جانوریا، یا کہ انا چہ یک جاگہیا دگہ جاگہیا۔ بہرحال بیماری کہ ہستیں انتقال کنگ بہ بی، انتقال بہ بی چہ جاگہیا یا سواء یک مردمیا چہ متعلق بہ بی یا کہ نا چہ دلوتا متعلق بہ بی۔ بہرحال تو اے چیز کہ ہستیں عزیزان محترم موجود ایں، اشا کس انکار نہ کن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی انکار کنگا نہ ایں، بلکہ اے چیز ثابت ایں، لیکن اے کہ ہستیں عزیزان محترم کدی بھی انگا اللہ سبحانہ و تعالی اے چیز مقدر کتا، انگا انسان تقدیر اے چیز لکھتا، تو اے چیز کہ ہستیں واقع بی۔ غیر اشیا انسان ستم کوشش بکن، ستم پہریز بکن، انگا اللہ سبحانہ و تعالی آ چیز انسان واسطہ مقدر کتا، تو آ چیز انسانا بیماری بہ بی، شر ہر چون چیزے بی انسان سرا آ چیز کیت۔ لیکن انگا سو اللہ سبحانہ و تعالی کہ ہستیں انگا مقدر نہ کتا انسان سرا اے چیز، تو انسان سرا کہ ہستیں اے چیز قطعاً بے نیت، پرچا کہ رب العالمین سبحانہ و تعالی انسان سرا اے چیز مقدر نہ کتا۔ تو اے چیز کہ ہستیں، اے جو عدوی ہستیں عزیزان محترم، جاہلیت اشان چی کتا؟ اشانی عقیدہ ہمیں بیتا کہ اشانا اولی ہمشیں کہ اشانا تقدیر سرا اشانی ایمان نہ بیتا اللہ ہے۔ اشانا اللہ سرا توکل نہ کتا، اشان گوشتا کہ تو یک مریضے کرا شتے، تو یک بیمارے کرا شتے، اش معنی ہمشیں کہ تو خلاص پکا بیمار بیتے۔ بیت کن کہ آ شخص کہ ہستیں شو مریضے کرا بیمار مہ بی۔ اور چیز مجرب ہے عزیزان محترم، لازم نہیں تو یکے کرا بروے۔ برے برے مردم رو مریض زیارتا، ما نگندے کہ یکے شو مریض زیارتا پدا بیمار بی۔ ہاں، انچو کہ میں گوشتگاں، انگا اللہ انسان واسطہ مقدر کتا اے چیز، گڑا بیمار بی۔ اے کجام ٹیما کہ ہستیں، اے چیز کہ ہستیں حرام بی عزیزان محترم، عدوی، ہما ٹیما کہ انسان اللہ سرا توکل مکن اور آئیے کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان مبی، تو اے چیز کہ ہستیں منع ایں۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم معنی ہمشیں کہ لا عدوی، معنی ہما عدوی کہ ہستیں کہ جاہلیت عقیدہ تہا ایں، آ کہ ہستیں جائز نہیں۔ ورنہ بیماری کہ ہستیں، انچو کہ میں گوشتگا عزیزان محترم، شنگ بی، اشتا ہچ شک نہیں۔ چہ یک مردمیا چہ انتقال بی، چہ دگہ مردمیا۔ حتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا، یک انسانی انگا مثال کے طور پر بیمار ایں، یا جذام ایں، یک بیماری ہستیں نامی تو جذام، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا کہ مردم برو آئین گورا بنندی ہمیں مردمان کرا، لیکن ہمیں شخص کرا کہ ہمیں بیماری انتے۔ و ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا کہ انگا یک زمینی سرا کہ ہستیں یک بیماری شنگیں کہ مردم کہ ہستیں برو ہما زمین سرا کہ نہ برو ہما ملکا۔ اے درو کہ ہستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگاں۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا طیرہ، اے کہ ہستیں عزیزان محترم میں حدیث شاہد ایں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مراد ہمشیں کہ تشاؤم نیستیں، ہچ انسان اعتقاد مکن کہ اے چیز منحوسے، اے چیز کہ ہستیں شر نہیں، اے مرگا اے فلان جاگہ بال کو، من دیما فلان سیاہیں چیز گوستا۔ اے درو جاہلی عقیدتاں عزیزان محترم۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اے چیزانی انکار کنگا علیہ الصلوۃ والسلام۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا حامہ۔ حامہ چیا گوشگ بی عزیزان محترم؟ اے ہما مزچمیں مرگ کہ ہستیں، لہتے اشیا گولو گوشی، لہتے اشیا گگو گوشی، لہتے اشیا گوگو گوشی۔ تو اے کہ ہستیں عزیزان محترم، جاہلیت ءَ، فقط جاہلیت من نگوشاں، پرچا کہ اے روچ مرچیگا ہم اے چیز موجود ہیں۔ افسوس ہیں کہ اے چیز روچ مرچیگا اے چیز موجود ہیں۔ انگا یکی لوگ سرا کہ اے شو ہمودا نشت، جاہلیت ءَ گوشتی انگا اے یک لوگے سرا شتا نشتا، مانا کہ یا شخص یا لوگ تہا بیمار بی یا کہ مری۔ لیکن اے جاہلی عقیدہ روچ مرچیگا مرچی موجود ہیں۔ انگا اے گولو کہ ہستے ہمیں مزچم شو یک لوگی سرا نشت، نی مردم قسم قسم خرافات وتی نیمگا کشاں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے یک جاہلی عقیدتے، ایشی ہچ اصل نہیں۔ اے خرافات مردمانی وتی جوڑ کتگیں چیزاں، اشانی ہچ اصل نیست۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا صفر، اشیا چی عزیزان محترم صفرا چی دو مراداں، یکی علماء کرام ارشاد فرمائنا کہ جاہلیت ءَ ماہ صفر کہ ہستیں جو محرم الحرام ءَ چہ رندیں، آیاں گوشتا جاہلیت ءَ، اشاں گوشتا اے ماہ کہ ہستیں یک منحوسیں ماہے، والعیاذ باللہ۔ تو اے ماہ تہا اے نہ زانتا، اے ماہ تہا آیاں سانگ نہ کتا، سیر نہ کتا، اے ماہ تہا آیاں سفر نہ کتا، اے ماہ تہا آیاں تجارت نہ کتا۔ تو آیانی ہمے عقیدہ بیتا کہ اے ماہ کہ ہستیں یک منحوسیں ماہے۔ اشی معنی اولی ہمشیں۔ اور دومی معنی ہمشیں عزیزان محترم کہ صفرا چہ مراد ہمشیں کہ یک بیماری بی انسان معدہ ءَ، اور آ بیماری کہ ہستیں شنگ بی، معنی کہ دگہ انسان ہم کہ ہستیں آ بیماری گری۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ہم بیان کنگا اے حدیث تہا کہ اے کہ ہستیں ہم مردمانی وتی جوڑ کتگیں چیزے، اے ہچ نیستاں، اے وتی مردمانی خرافاتاں، وتی جوڑ کتگیں چیزاں۔ ماہ صفر تہا انسان سیر بکاں، تجارت بکاں، سفر بکاں، ہچ مسئلہ نہیں۔ اور بیماریانی بابتاں چونکہ پیسرتر گوشتگا، انگا اللہ مقدر نہ کتا انسان سرا بیماری، انسان قطعاً ہمینچو کوشش بکاں انسان کہ ہستے بیمار نہ بی، لیکن انگا اللہ مقدر کتا تی سرا بیماری، تو لا شک کہ انسان کہ ہستے بیمار بی۔ انچو کہ من گوشتگا اے صحیح بخاری صحیح مسلم حدیثا، اور ہمے وڑا عزیزان محترم صحیح مسلم تہا اے حدیث الفاظاں تہا کم کہ زیادہ الفاظ کہ ہستیں ذکر کنگ بیتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا نوء، ولا نوء عزیزان محترم اے کہ ہستیں چا استارانی بابتائیں، اے استاراں گوں تعلق داری، اشی بابتا انشاءاللہ دیما مفصلاً یک موضوع کہ تو اشیا انشاءاللہ ما ہمودا بیان کنیں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا غول، غول چیا گوشگ بی عزیزان محترم؟ چا غیلانا۔ اے یک شیطانی عمل عزیزان محترم۔ انسان وہدے کہ یوکا بی یا کہ انا یک انچیں سفریا بی تو شیطان لوٹاں اشی ترسینا، تو چی کناں؟ اشی دیما کہ ہستیں یک آس شکلا، مثال کے طور پر آسے روک بی، یا کہ نہ الاتے آواز گوش داری۔ اشی علاج ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا گوشتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث انت، انچو کہ سنن نسائی، مسند امام احمد حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اذا تغولت الغیلان فبادروا بالاذان۔ انگا اے وڑیں چیز شمئے دیما پیش اتکا شیطانی، شیطان ترسینی انسان ءَ بس عزیزان محترم۔ آئی مقصد ہمشی کہ انسان بترسی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ انگا اے وڑیں چیز انسان گوما پیش کیتے تو آ انسان کہ ہستے چی بکا؟ بانگ بدا۔ پرچا کہ اللہ ذکر ءَ وہدے کہ شیطان کہ ہستے گوش داری، تچی عزیزان محترم وتی جاگہ کہ ہستے اشتات نہ کن۔ و ہمے وڑا انسان کہ ہستے عزیزان محترم اللہ قرآن مجید انگا تلاوت بکا، ہم شیطان کہ ہستے آ جاگہ چی تچیت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستے اے چیز ہم انکار کتا کہ غول کہ ہستے جاہلی عقیدتے، اشی ہچ اصل نیستے۔ انگا انسان گوما اے وڑیں واقعہ کہ ہستے پیش ات تو آ کہ ہستے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے گوشتگیں فرمان، ہمے سرسوجان سرا عمل بکا تو انشاءاللہ اے کہ ہستے آئی ءَ ہچ اثر کت نہ کنا، پرچا کہ انچو کہ من گوشتگا جاہلیت ءَ آیانی عقیدہ ہمے بیتا کہ اے کہ ہستے آیانی واسطہ یک نقصانے بیت کنا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی علاج ہم بیان کو، اشی طریقہ ہم بیان کو کہ چی پیما کہ مردم کہ ہستے اے چیز سامنے بکا اور اشی علاج کہ ہستے چی پیما انت۔ تو ہمے وڑا عزیزان محترم، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لا عدوی ولا طیرہ، اے دوئینانی تشریح و معنی کہ ہستیں گوستا۔ ویعجبنی الفأل، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ منا الفأل دوست بی۔ الفأل چیا گوشگ بی عزیزان محترم؟ انسان خیر امید کنت، اشیا گوشگ بی الفأل۔ اے ہم فأل معنی عزیزان محترم انسان کہ ہستیں چہ اللہ شریں گمان بکنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ شریں گمان، خیر امید کنگ کہ ہستیں منارا پسند ایں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کنگ بی کہ فأل چیا گوشگ بی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ الکلمۃ الطیبہ، نیکیں و شریں و بہتریں الفاظ، اشیا ہم کہ استیں فأل گوشگ بی۔ نی عزیزان محترم، ما سے انچیں علاج ذکر کناں ہمے طیرہ، ہمے تطیر بابتا کہ انگا انسان گوما خدا نہ واسطہ اے وڑ چیز انگا پیش اتکا، اشانی علاج کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں بیان کتگاں۔ تو مردم کہ استیں اشانا بوانیت دعایا، تو انشاءاللہ کہ استیں اے چیز و اے آثار کہ استیں انسان سرا ہچ اثر نہ کناں۔ اولی دعا ہمشیں، انچو کہ عزیزان محترم سنن ابی داؤد حدیث انت، لیکن حدیث ضعیف انت۔ فضائل اعمال تہا مردم اے دعا انشاءاللہ ونت کن، اشتہا حرج نے۔ اولی دعا ہمش انت کہ اللهم لا يأتي بالحسنات إلا أنت ولا يدفع السيئات إلا أنت ولا حول ولا قوة إلا بك۔ اے دعا انسان بوانی، اولی دعا ہمشیں۔ و دومی علاج توکل ہمشیں، انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف پہ روایت انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ الطیرة شرک، الطیرة شرک۔ طیرہ کہ ہستیں، انچو کہ ما گوشتگا عزیزان محترم، اللہ گوما یک شرکے، پرچا کہ تو اے چیزان سرا یقین کنگا ئے، تئی اعتقاد ہمے چیزان سرا انت، تو اللہ سرا توکل کنگ یل داتا۔ پدا صحابی کریم حضرت ابن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی بہترین علاج کہ ہستیں اش واسطہ چیئے؟ ولكن الله يذهبه بالتوكل۔ انسان انگا اللہ سرا توکل بکا تو اے چیز کہ ہستیں ختم خلاص بنت۔ اے بدیں گمان، اے بدیں سوچ، اے بدیں خرافات کہ ہستاں مردمانی وتی جوڑ کتگیں چیز، اے کہ ہستیں کدی ختم با؟ ہما ٹیما مردم آ دعایا بوانی انچو کہ من ونتگا برزا، اللہ سرا توکل بکا۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ ہم یک دعائے، انچو کہ مسند الامام احمد حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ انسان وہدے کہ یک کارے روگا انت، یک سفرے روگا انت، لیکن آئی یک ہنچیں چیزے دی تو آئی تشاؤم کو، آئی گوئی چیز کہ ہستے منحوسے، منی واسطہ شر نہیں، تو آئی کہ بزاں شرک ارتکاب کو، آئی بزاں شرک کو اللہ گوما۔ تو صحابہ کرام جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گڑا اشی کفارہ چیئے؟ اشی علاج چیئے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ آ بگوشی، اللهم لا خير إلا خيرك ولا طير إلا طيرك ولا إله غيرك۔ ہمے دعایا بوانی تو اے دعا کہ ہستے انشاءاللہ اے طیرہ کہ ہستے آئی کفارہ ایں، اشی علاج ہم۔ و ہمے وڑا عزیزان محترم گوئی آخری حدیث گوما انشاءاللہ موضوع ختم کنیں، انچو کہ مسند الامام احمد حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ إنما الطيرة ما أمضاك أو ردك۔ طیرہ کہ ہستے کجام ٹیما حاصل بی عزیزان محترم، انسان گوما کدی کہ ہستے پیش کے تو یک کارے روگا ئے، تو یک چیزے و دیما دی، تو گوشے نی من اے کارا نہ کناں۔ منا کہ تو آ کارا کہ ہستے، اے چیزا کہ ہستے، ترا منع کو اے کار کنگا۔ سوان اے مرگے بہ بی، سوان پشی بہ بی، سوان ہمے ماس چمے گولو بہ بی، یا کہ نہ گوگو ہرچی بہ بی، ترا انگا اشانا منع کنائیں، تو وتی کار کہ ہستے نکو، تو مانا کہ طیرہ توکا مبتلا بیتے اور طیرہ سکے خطرناکی چیزے عزیزان محترم، شرکی والعیاذ باللہ۔ انسان باید پہریز بکن چہ اے چیزا، مگوشی اے چیز منحوسیں، اے چیز اشیں، اللہ سرا توکل بکا۔ اور انگا خدا نہ واسطہ گوما اے وڑیں چیز پیش بیتا تو آ کہ ہستیں ہمے دعایاں بوانی کہ ما کمے پیسرتر ونتگ تاں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. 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 وسلم أجمعين.